السلام علیکم۔ ما مرچی یک پارکے اتکگاں اور اے پارک ماشاءاللہ باز خوبصورت پارکے۔ اے پارک ءِ توکا فیملی مردم اتکگاں وتی چکانی گونا اور باز انجوائمنٹ کنگی آں۔ اور اے پارک ءِ لکنگ، اور پارک باز مزن ایں، ایشی لکنگ بھی باز زبردست ایں۔ پارک ءِ نام نثار شہید پارک ءِ نام ءِ سر ایں۔ ایشی بیک گراؤنڈ ءَ آ کپا جھولا بھی استاں اور اے کپا ما جو ما نشتگے، اے یک پارکے، ادا وتی فیملی ءِ گونا جو مردم اتکگاں وتی چکانی گونا انجوائمنٹ کنگا۔ اور جہاں تک کہ مردم ادا اتکا انجوائمنٹ کنگا، اے پارک ءِ توکا سمجھے یک سکون ءِ ماحول ءِ توکا یک مردم نشتگاں وتی فیملی ءِ چکانی گونا یک تفریح ءِ ماحولے۔ باز مزنیں پارکے، تقریباً لیاری ءَ چہ منی خیال ءَ اے 8 کلومیٹر ءِ فاصلہ ءَ بی۔ آ 8 کلومیٹر ءِ فاصلہ ءَ بیت کہ اے پارک بھی باز زبردست و مزنیں پارکے۔ اور اے پارک ءَ چو منی بیک گراؤنڈ ءَ گندگ ءَ کہ اے پارک چکا مزن ایں اور ایشی ءِ چے تاثیر ایں۔ ایشی ءِ توکا ٹکٹ 20 روپیہ ایں، اے کپا 20 روپیہ اور جھولیانی کرا تقریباً 50 روپیہ ٹکٹ ایں۔ پارکنگ ءِ بھی جاگہ است ایں، انتظامیہ بھی باز زبردست ایں پارک ءِ۔ وشی دگہ ویڈیو گونا انشاءاللہ ملاقات بیت۔